14 اگست پھٹاکے وڄسن۔ سبسکرائب کرن۔ سبسکرائب کرن چینل کوں۔ ہاں۔ بھائی جان، سارا چینل سبسکرائب کرو۔ ہاں۔ السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد ندیم، تساں پئے یوٹیوب چینل ساݙا پنڈ ساݙی شان۔ بسم اللہ کردے تے ولاگ کرن سٹارٹ۔ تساں تھمبنیل ݙیکھ تے پتہ لڳ ڳیا ہوسی کیݙے ویندا پیا۔ فی الحال میں ویندا پیا ویر سیوݨ، ٻہوں ضروری کم ہے۔ دوستو جڑا ساݙی اڄ وی انشاءاللہ اڄ ٻہوں مزہ آوݨ والا ہے اڄ دی ویڈیو وچ۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو تہاکوں فل انٹرٹینمنٹ کرݨ دی کوشش کریسوں۔ جیڑھا بندہ آندا پئے ایکوں لے تے نال ویندا پیا، میں چلو میݙا بھرا یار ایکوں گھمائی پھرائی آواں تے تہاکوں ملویندے آپدے بھرا مظہر نال۔ یہ کیا سٹینڈ نا؟ ٹھیک ہے، اچھا کیتے تسی۔ اے نئی بیک قسم دی۔ دکھاوݨ ہے۔ اے نویں ہے، اندر لا لا۔ ٹھیک ہے، لے ڳئی دی۔ میݙے ݙو بھرا میݙے کول آئن اتھے کہ وائی فائی کنیکٹ کر ݙتے انہاں کوں۔ اتھے کہ ٻہوں سکون کرو۔ کر ݙے یار۔ تیݙی کہندے یاری؟ یار۔ سارے جانور چردے کھڑے تے۔ اے سارے نیڑے تیڑے سارے نا۔ آ ٹھیک ہے، زمین مطلب کہ ہݨ بجائی پئے کرے۔ ہاں، اچھا بھائی جان، انہاں کوں آکھو ساݙے چینل کوں سبسکرائب تاں کرن۔ سبسکرائب کرن۔ سبسکرائب کرن چینل کوں۔ ہاں۔ جان، سارا چینل سبسکرائب کرو۔ ہاں۔ لازمی کرݨے ہݨ ساݙے بھرا اڳلی تے۔ دوستو، اے مشین چیک کرو، جیڑھی چوپے نال لیندی آندی تے کھیلاں وی نال کڈھیندی آندی ہے۔ غور نال تساں ݙیکھو نا، اے پھیتے جیڑھے گھمدے پئے گول گول۔ لو جی، ہݨ اٹھ آ ڳئے تے ہݨ میں آکھیا چلو یار، اٹھاں دی اپڈیٹ ݙتی ونڄے۔ گودا کتھے ویندے پئے وے؟ بھائی ہوراں صرف منہ کیتا تے شاید انہاں کوں میݙی سمجھ کونی آئی۔ اصل اچ نہ او ول سرائیکی ہوسن یا ول کوئی ٻئی لینگویج نہ سمجھ آندی۔ ہاں، چلو، چلو، جتی پسند آ ڳئی ہݨ، بس۔ ٻیا کوئی کم ہے؟ توں آپدی جتی ݙیکھ لے، بس۔ جتی پورے، اتے تاں 7 نمبر لکھا ہوئے، وچ پتہ کہ کتنی نمبر نکلدی ہے۔ ہاں، ݙیکھ لو، بس، بھیا، بس۔ 8 نمبر۔ پاکستان ہے سئیں، اتنا گھٹ، وادھا گھاٹا تاں چلدا ہے نا، 7، 8۔ یار، تو ویر سیوݨ نا، ٻہوں، مطلب کہ دکاناں بند ہن، گھٹ ہی کھلی ہوئیاں دکاناں۔ فی الحال جتیاں تے پسند کر گھدے، ہک ابو واسطے کیتی ہے تے ہک نا او بھائی مظہر کیتی ہے۔ تے اڳاں چلدے ہیں کجھ فاسٹ فوڈ کھاوݨ واسطے مل ویندا تے او کھاندے پیندے ہیں۔ تے ویسے ہݨ سموسے تاں کھاوݨ آ ڳئے ہیں، لیکن نا ہݨ جیڑھا بھائی مظہر ہے کنفیوز وچ ہے، ایݙوں وی سموسے نظر آندے تے ایݙے بھڄدے۔ او نا کنفیوز ہے کھڑا، ایݙوں کھاؤں، ایݙوں کھاؤں نا، ایݙے دے تے ایݙے سموسے کھاؤں، تے ایݙے دے تے ایݙے۔ ہݨ بھائی جان فائنل کرو کیݙے چلوں؟ نال دی موٹر سائیکل بݨاوݨ والی دکان ہے، جیݙوں بھائی ہوری سموساں کوں رگڑی رگڑی پئن، او آپدے دیسی طریقے نال۔ نہ کول تاں دل تاں کریندا کھاوݨ واسطے، لیکن اللہ بہتر ڄاݨے ٹیسٹ کیویں ہوسی، چکھ تے تہاکوں ݙسیندے۔ صحیح ہے ٹیسٹ، بس صحیح ہے، نہ ہاں ہے، نہ زیادہ ہے، نہ تھوڑا، بس صحیح ہے ساݙے مطابق۔ بس اچھا ہے ٹیسٹ۔ جیڑھا سموسہ کھادا، ہک ساکوں پئی ہے 40 روپے دا، مطلب 80 روپے دی پلیٹ۔ تے ماشاءاللہ وچ دے ناں تے نہ صرف ہݙیاں وچ ودیاں، جیڑھے منہ کڈھ کر تے صرف ٻاہر سٹی رکھن قیمے دے ناں تے۔ 40 روپے دا ہک سموسہ۔ 14 اگست آ ڳئے نا، ہاں، سامان چیک کرو۔ بس ہݨ ݙسنا صرف نا، او اے پمپاں والا چیک کرݨ آیا۔ جی استاد جی۔ 14 اگست پٹاکے وڄسن۔ اے اڳاں پچھے تھیندا کوئی نہ۔ 14 اگست اے مزے کریندا تھا۔ باقی اساں لوݨی کھے کھانی تے ساݙے نال سکول دا بھرا آئی تے ول میں آکھیا چلو یار ہک نا اپڈیٹ ݙتی ونڄے، کوئی 14 اگست دا سامان آ ڳئے، بھائی چاہو جتھے کر گھنو اللہ دے بندیو۔ اے کتنا دا چھوٹا مل ویسی؟ وݙا تاں خراب تھیا پیا نا۔ 250 دا۔ تے وݙا اگر صحیح ہووے تاں کتنا دا ملیا؟ 350۔ مطلب بندہ اتنا وݙا نا کہ میں نا کیمرے تے کوئی ݙکھاوݨا مشکل پئے ڳئے یار، اتنا وݙا ماشاءاللہ۔ تسی مہربانی۔ تاں ہݨ ڄلدے پئے ہیں واپسی گھر کوں۔ تے میں آکھیا چلو اپڈیٹ ݙتی ونڄے، اللہ دے بندے پل دے اتے کھڑوتا، اللہ دے بندے کمال دیاں چیزاں رکھی کھڑوتا۔ جیسے لوݨی ٻالاں کوں لے ݙیوݨی پڄ جاؤ اتھے کہ عوام تے پہنچ ڳیا ہے۔ تے نہ اتھوں کر کھانسی دی کوئی دوائی لیݨی تے کھانگ آ تے میں ٻہوں زیادہ کھانگ تھی ڳئی۔ تے ول ہݨ شربت پچھدا کھڑا تے کوئی پتہ نہیں لڳدا پیا بھئی کیڑھی شربت ہے۔ پیا کھانگ تیری گاہ بھی خشک ہے یا بھئی اے مطلب کہ ہوندی ہے نا، ݙو قسم کھانگ ہوندی ہے، تے تاں کردا اڳلے بندے کوں پتہ لڳسی نا۔ ایویں تاں ہݨ کوئی وی ہو۔ السلام علیکم۔ سݨا۔ جی، جی، میرا فین والے بندے میکوں مل ڳیا یار، رستے چوڑی تھے یار، جیڑھے ضروری سامان ہے، او گھنوں جلدی جلدی۔ چودھری کول گھندے گھندے تے اتھے نال نا جیڑھا ہک بلب کھڑوتے، اکھیاں کھڑا مریندا جے اکھیاں۔ میں تہاکوں غور نال ݙکھاؤ۔ ایݙے ݙیکھو۔ چودھری یار، تساں تے بلب قسم جا رکھے بھئی آون بندے تے تساں اے حرکتاں کرنی ہن۔ یار، اے کوشش کر ݙیکھو یار، کتنے وݙے بندے۔ ڈنگڑی یار کرنا، اے محسوس نہیں تھیندا پیا بندہ کنگل ہی ودا ہے۔ اتھے خیر سب کوں ہک تبی گھن گھدی تے باقی جیڑھا ضروری سامان ہے گھر دا، او وی گھن گھدے۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں گھر کوں۔ تے فی الحال پیار دوستو جیڑھا نا کپاہ ہے نا ٻہوں تھوڑی ہے۔ تے تقریباً ہی 4، 5 سال بعد میں کپاہ دا ہک ڈالا پیا ݙیہدا جیں تے کپاہ لݙی ویندی۔ لیکن ساݙے کول یکی بجائی تھیندی ہے، گندم دی تھیندی ہے بجائی اتھے کے۔ تاں کر تے اڄ ساکوں نا پتہ نہیں بڑی مدتاں بعد نا ݙیکھݨ کوں ملے۔ اے سارا مال پیار دوستو نا سیفوں توں نا روہی ویندا پیا تے قسمت چیک کرو، سیفوں توں ویسے سیفوں توں ول روہی ویندی ہے، سارا مال ویندا پیا۔ بھئی شرط لڳ ڳئی ہے، اے وی بھائی گون کریسی، اے وی بھائی گون کریسی۔ ہݨ ویڈیو بݨدی پئی میاں تہاݙی۔ انشاءاللہ ہݨ مزے دا گون میں کریساں، انشاءاللہ۔ ہݨ تساں ٹینشن نہ لو، میں ہݨ گون کریساں۔ اے سݨا۔ ماشاءاللہ، اوچ شریف دے سائیں اٹھ لڳے ہوئے۔ اوچ شریف دے سائیں ساݙے یار دوست اتھے دے۔ ارے ماشاءاللہ جی۔ انہاں دے ذریعے لڳدے چوپائی نے۔ اتھے کر ٹریکٹر تے زیادہ شور ہے، تاں پر تہاکوں میری آواز کائنی سݨی، تے اتھے کر اندر گانے چلدے پئے تے اتھے کر ٻاہروں ٹریکٹر دی آواز ہے، تاں کر تے اے نا چوپا کٹھے لیندی ہے، کھلاں وی نال نال کڈھی آندی۔ اے بھائی گون توں بھڄ چکے ہو بھائی، گون آسے تیار وی، ہݨ بوتل تاں بݨدی، حق بݨدا یار۔ نہیں، وال، وال، یار، جی نہیں۔ ہاں، بابا، بوتل۔ لے کھڑوتے ہیں، کس نے میرے ویسے لگے صحیح۔ لے آؤ، ونڄ۔ ہݨ گھر آ چکے ہیں، تے شام وی تھی چکی ہے، تے تھینک کریندے ہیں۔ اڄ ویڈیو تک پیارے دوستوں کوں اڄ دی ویڈیو اچھی لڳی، اگر اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کر لو۔ ملدے ہیں ہک نویں تے مزیدار ویڈیو نال، اجازت، اللہ حافظ۔